بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا وأوفوا الكيل إذا كلتم وزنوا بالقسطاس المستقيم ذلك خير وأحسن تأويلا ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا ولا تمش في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا كل ذلك كان سيئه عند ربك مكروها ذلك مما أوحى إليك ربك من الحكمة ولا تجعل مع الله إلها آخر فتلقى في جهنم ملوما مدحورا أفأصفاكم ربكم بالبنين واتخذ من الملائكة إناثا إنكم لتقولون قولا عظيما ولقد صرفنا في هذا القرآن ليذكروا وما يزيدهم إلا نفورا قل لو كان معه آلهة كما يقولون إذا لابتغوا إلى ذي العرش سبيلا سبحانه وتعالى عما يقولون علوا كبيرا تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا. قال الله تبارك وتعالى ولا تقربوا አትቅረቡ በማለት አላህ አዘዘ። እንግዲህ ወቀባ ረቡከ የሚለው ጋር ያያያዙ ነው የሚፈስሩት። ማለል የቲሚ የየቲምን ገንዘብ የቲም كما قلنا ራራን ሊወንድም ሆነ ሴት ብሉግ ሳይደርስ አባቱን ያጣ የሱን ንብረት አትቅረቡ አለ አላህ Subhanahu Wa Ta'ala إلا بالتي إلا بالخصلة التي بزاج سرانجي هي أحسن سواطرونا وبهونج سرانجي إندات كربو مالت انجدي لما الرابات لما بازات قال هنا بستكر يأتي من جنزب أتقربوا لمن كواكب قال هنا اسكمتش حتى يبلغ أشده ጥንካሬውን እስከሚደርስ ድረስ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። እንግዲህ አሹድ على حسب المقام ይለያያል። እዚህ ላይ ያው ብሉግና ሩሽድ እስከሚደርስ ማለት ነው። ኒሳ في اوائل النساء አላህ Subhanahu Wa Ta'ala እንደ አሳለፍ ነው እዛ ላይ እንዳብራራልን وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم بما بلغ الأشد يشترط إناس الرشد منهم فلذا سفيه هنوك أشد بدرس من يدرج አይሰጥም ተድቢር ስለማይችል ስለዚህ ጥንካሬውን እስከሚደርስ ድረስ ሲነል ብሉግ ማለት ነው ሲነል ብሉግን ብዙ ጊዜ ያሳልፈናል مع الرشد وأوفوا بالعهد ተረጋ በቃል ኪዳንም ሙሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንንም አላህ አዟል ሙሉ ብሎ عهد معك ومع ربك ቢሆን ومع خلق الله ቢሆን عهد ከገባችሁ عهد ሙሉ إن العهد الجملة كتعليل لما قبلها قال ኪዳን ረጋ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala كان مسؤولا على الحذف والإيصال نفسر على الانجلي بمشهور تفسير رجع قال كدان سلسو الله سبحانه وتعالى يتأيك أهال مولتهال وي المولهم وي
ከሶስት ሰዎች እኮ ነው ሸባብ ቃል በአላህ በተለይ በአላህ አህድ ሰጥቶ ገድር የሚያረግ ثلاثه حديث القدسي ሰሞኑንም እኮ ቀርተናል ከነዛ መሃል አንዱ አነ خصمهم ከሚላቸው በእኔ ቃል ሰጥቶ ምን ያረገ ይላል ገድር ያደረገ يوم القيامه خصمه الله سبحانه وتعالى من الكبائر الغدر في العهد طيب ليلاو حر شطو ثمنون من ያረጋሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في الحديث القدسي يبلا ሌላ ሰራተኛ አሰርቶ የሰራተኛ ዋጋ የነሳ ያልሰጠ ስራውን ተመልቶ ሲያበቃ እነዚህ ሶስት ሰዎች አነ خصمهم ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ለዚህ ቃል ኪዳን ከተገባ ይሄ ተካሊፍ الشرعيه በሙሉ ምንድናት ያሸባ ዙስት ኮትገባል ማሟላት ሰውም ጋር ቃል ኪዳን ከገባ ትጠየቃለህ እንግዲህ የሚፈስሩት በዛ ነው ስለሱ ትጠየቃለህ አሁን ቁርአኑን ዛሂር ካየን እንግዲህ ካነ መስኡላን ነው የሚለው አንሁ አለ የለም አንሁ እኮ ያመጣን ነው አይደለም እንለው على الحذف والإصال ማለት እኮ እሱ ነው መስኡላን ሲላሁን ቁርአኑ ላይ አንሁ የለም ተጥሏል ግን ውስጡ ምን እንዳለ ተደርጎ ነው እንዳለ አርገን على الحذف አንዳንድ መሽሁር ያልሆነ ተፍሲር አንዳንድ ሙፈሲሮች ይጠቅሳሉ እሱ ከሆነ ያውን ወዳል ነው ካነ መስኡላን ማለት بمعنى مطلوبا ነው አህድ ማሙላት ተፈላጊ ተወዳጅ ነውና ተወዳጁን ነገር መስራት አለብህ ብለው የሚፈስሩ መሽሁርም ባይሆን ተፍሲሩ አለ እሱ ከቀድሙ ምን ያረጋናል ይያልን ነው ያድናል واوفوا الكيل اذا كلتم الى الله سبحانه وتعالى سسفروا سفريتان ሙሉ እንዳታጓድሉን وزنوا مزنوا بالقسطاس المستقيم ቀጥ ባለው ሚዛን መዝኑ ያ ቅራአችን እንግዲህ በከስር القاف ነው ያሸበው ቅስጣስ ነው የምንቀራው ቁስጣስም የሚቀሩ ይኖራሉ والقراءتان سبعيتان ይላሉ المهم ቀጥ ባለው ሚዛን መዝኑ ذلك ይህን ማድረጋችሁ اي ايفاؤكم الكيل ووزنكم بالقسطاس المستقيم خير لنانته وبنو الى الله سبحانه وتعالى واحسن تاويلا ከመጨረሻም በኩል በጣም ውብ ነው መጨረሻው ያምራል ወፋ ምታረጉ ከሆነ ከይል ላይ ወዝንም ላይ በደንብ የምትመዝኑ ከሆነ አላህ እንደዛረጋችሁ በመስጠታችሁ በቅየቱላህ ኸይሩን ለኩም አሳልፈና ለኩፊ قصه شعيب عليه السلام በትክክል መዝነ በትክክል ሰፍረ ሙዓመላ አርገህ የሚቀረው ላንተ ምንህ ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala በላጭ ነው ላንተ ሰዋጭ በርብረህ ምናምን የምትወስደው እሱ የመሐቁሁ አላህ Subhanahu Wa Ta'ala በሐቅ ካረክ ደግሞ ኸይሩ እሱ ነው መጨረሻውም ያምራል ጌታችሁም ይስኒ አለይኩም ወይሲቡኩም አጅራን ዐዚማ ሰዎችም ዘንድ መምዱሖችና መስኒያን አለይኩም ተዋናላችሁ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala بإيفاء الكيل والوزن يازنا ولا تكفوا አትቀይፍ ይላሉ እንግዲህ አትቀይፍ ተፍሲር ያስፈልገዋል ብለናል እንደዛ ይፈስራል ምን ማለት ነው ሲሏቸው አትቀይፍ ማለት ያልሰማኸውን ሰማሁ ያላየኸውን አየሁ ያላወቀውን አወቅኩ አትበል ማለት ነው ይላል ስለዚህ ሰዋቡ ولا تكفوا አትከተል ما ليس لك به علم በሱ ዕውቀት የሌለህን ነገር አትከተል ሳታውቅ ያላወቀውን ነገር አትበል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala الجمله هنا كالتعليل لما قبلها ምክንያቱም ان السمع መስሚያ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ጆሮ والبصر عين والفؤاد ልብም كل اولئك እነዚህ በአጠቃላይ ሁሉም كان عنه مسؤولا كسو ትጠየቃለህ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ጆሮህን እንግዲህ የሰራልህ ኸይር ልታዳምጥበት
عينهن خير للتايبات لبهن خير اعتقاد للتارقنا خير للتردانو إن لالتبالو كالك من تدرقال تتأيقال بل كزام مالفو النزها كالو تراسو يمسكروا بها نزاكون زالي اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وأرجلهم بما كانوا يكسبون إلى في أواخر ياسين وكذلك ذك بلهم في حميم السجدة أو فصلت من دون ملا يا شباب ويوم يحشر أعداء الله إلى النار فهم يوزعون حتى إذا ما جاءوها شهد عليهم سمعهم وأبصارهم وجلودهم بما كانوا يعملون وقالوا لجلودهم لما شهدتم علينا قالوا أنطقنا الله الذي أنطق كل شيء وهو خلقكم أول مرة وإليه ترجعون وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم ولا أبصاركم ولا جلود من الله ولكن ظننتم أن الله لا يعلم كثيرا مما تعملون وذلكم ظنكم الذي ظننتم بربكم أرداكم فأصبحتم من الخاسرين إلى آخر ما قص الله سبحانه وتعالى الناس لذه إما التوق أو النجر عتكتال يمثلني البلا التورا يالسماهون عند سماه هرجه يالايهون عند أيه هرجه يهلني عتار الله سبحانه وتعالى كان نزه نجروت بعتك عليه سلام يتأيك نجدي سامعين بصرن فؤادين عسالفو سيابك كل أولئك إلى أولئك لنا للغة وكتابات بلا شباب وبأولى أشر لجمع مطلقة هذا اللي ملوت صاحب الخلاص والمد أولى ولد البعد انطقا بالكاف حرفا دون لام ومعه واللام إن قدمتها ممتنعة أولى بملو لا جماعة مطلقا لالو سايقدم جمع كون انقدي وندم يهون سيتم يهون من يعقلم يهون ما لا يعقلم يهون من يبالا أولى يبالا اللام اللغة عندك مش نقرون والمد أولى أولى كمالت أولئي أولى نوال እንግዲህ ለቅርብ ሲሆን بعيد ከሆነ ደግሞ ካፍ አስገባበት ولد البعد انطقا بالكاف حرفا كفلك دون لام أو معه هناك مالتم تسلاله هنالك يتشالا እንግዲህ በابن مالك ዘንኮት ዛው እንደሸረحነው مرتبة المشار إليه ሁለት ብቻ ነው የሚያሰብቱት እሳቸው ቁርባ بعدا متوسطين من يارقون لكن الجمهور من يارقالوا بلنا عموما أولئك يالو لزانو ببيت الشاعر مستدلال يارقالوا ثم المنازل بعد منزلة اللواء والعيش بعد أولئك الأيام طيب على كل أولئي لمن يهنا ليالنا لو اندم جماعة يهنا لسيتم يهنا لعقلاء يهنا لغير العقلاء يهنا ስለዚህ ተአዊል አያስፈልገውም አንዳንዶቹ ወላኢ ያለው ይሄ ሰም በሶር ፉአድ አቃላዎች እንኳን ባይሆኑ ኢህሳስ ያላቸው አካሎች ናቸው አሉ ኢህሳስ ማድረጋቸው ሙነዘለተ العقلاء ምን ተደርጎ ነው አሉ تنزل تدرغونو كل اولئك يتبالو ميلو ينورالو ايه اولئك ميلو لعقلاء ብቻ ነው ቢባል ነው የተውል የሚያስፈልገው አንዳንዶቹ ከዛልፈው ደግሞ ይሄ ان السماء የተባለው የኢብኑ አደም ጆሮ ነው የኢብኑ አደም አይንና የኢብኑ አደም ፉአድ ስለሆነ የአቂል አዕضاء ናቸው ሐዋሶች ያው የአቂል ጁዝ ከዛው ከምን ሆኖ ነው የሚሉት ከአቂሉ ሆኖ ይሄ ሁሉ ተአዊል የሚደረገው እንግዲህ ያ ሸባብ ቅድም የተባለውን ህግ ምን ካለ ማድረግ ካለ ማጥናት የተነሳ ሊሆን ይችላል ስለዚህ ኡላይ ለሁሉም ነገር ለጀማዓ ለሁሉም ነገር ስለሚጠቀስበት ይሄ ሁሉ ተአዊል አያስፈልግም ያብቃ እንግዲህ አንሁ ያለው የሚመለሰው ወደ ኩል ነው አለዛኮ አንሃ وميبالو ምንድን ነበር كل لفظ ምንድን ነው ብለናል مفرد እኮ ነው ለፍዙ
كل جمع مفرد ነው لفظ مفردነቱ ታይቶ كان عنه مسؤولا طيب ስለዚህ እንጠየቃለን ያላየኸውን አፍረል ፊራ አንቱሪ عينيك ما لم تريا ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲናገሩ ለሩእያ እንኳን ቢፈሰር المناميه الحلميه ለዛሂሩም ቢሆን ያላየኸውን እንዴት አርጋየው ትላል ያልሰማኸውን እንዴት አርገ ሰምቻለሁ ትላል እማታውቀውን የምታውቅ መስለህ ይሄንን አታርጉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala በጥብቅ ይከለክላል ولا تمشي አትሂድ في الارض በመሬት مرحا የኮራህ ስትሆን አትሂድ مرح እንግዲህ ያጀባብ مصدر ነው ስለዚህ መከልከል የተፈለገው عن الكبر ነው عن الخيلاء والاستكبار مصدر የሆነበት ህክማው መሪሐን የሚቀሩ ይኖራሉ መራሐን ነው የኛ ቂራአት የኮራህ ስትሆን አትሂድ كفاعل لا تمشي ምንድነው ያልን ነው حال ነው مصدر منكر حالا يقع بكثرة كبغتة زيد طلع ይላሉ ቆሳቸው ስለዚህ حال ነው مع كثرته مقصور على السماع ነው ብለዋል የኮራህ ስትሆን በመሬት ላይ አትጓዝ ተዋዱ አርገህ ሂድ انك انت لن تخرق الارض مريتن اتبسا ማትቀድም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala በመኩራት ولن تبلغ الجبال ኮረብታ ተራራዎችንም አትደርስምና ጡላን ከርዝመት በኩል ብትንጠራራ ተንጠራርተህ ትቀራለህ እንጂ አንተ ስለኮራህ መሬት ላንተ አትሰረጎድልህም ወይም ስለኮራህ ራስህን ከፍ ስላረክ ተራራዎች ጋር በርዝመት ምን አታረግም ኢዕጃዝ እኮ ነው ያው ተዕጂዝ ተንቀራፈህ ትቀራለህ እኮ ምን የምታመጣው ነገር አለ ያንቹ ለንተኽሪቀ ሲሉ አንዳንድ ሰው በተረከዙ መሄዳለ ይላል እንግዲህ የኩራት አካሄድ ብዙ አይነት ነው በተረከዝም በተሄድ የተረከዝ መሬትን ቀዶ መግባት አይችልም አንዳንዱ በጣቱ ቢልአምሻጥ መሄዳለ ባውራጣቱና በጣቱ ጫፎች አካሄዱ ሲሄድ በምን ይሄዳል መሬትን እኮ ሱብሃንአላህ ተጠይፏት እኮ ነው ሲሄድ ሙሉ በሙሉ ምን ያረጋት አይረግጣትም በጣቱ ጫፍ በጣትህ ጫፍም ብትንጠራራ ያውነ ከየትም አደርስምና መሬት ላይ ስንጓዝ ያ ሸባብ አላህ Subhanahu Wa Ta'ala أدبنا وأحسن تأديبنا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا كما سيأتي متواضعوች ሆነው ነው የሚሄዱት አለፈም አያ ላይ ፈስረና ለሆነች ሱራ ላይ ስለዚህ ፍርቃንም ላይ ይመጣልናል አካሃድ እንኳን ሳይቀር አላህ Subhanahu Wa Ta'ala ያድበን ያስተምረናል ተንቦጥረህ ኮርተህ አትሂድ كل ذلك ያውን ያለፈው በአጠቃላይ መዝኩር እንዳለው ተደርጎ ነው اسم الاشاره ومفرد የሆነ እንግዲህ وقضى ربك الا تعبدوا الا اياه قالوا جمرو ولا تمشي في الارض مرحا على درس የተዘረዘረው كان ነው ይላል سيئه مطفو سيئ ذلك باضافه ነው እኛ ቂራአት عند ربك ጌታህ ዘንድ مكروها የተጠላ ነው مطفو እዛ ውስጥ እኮ ኢህሳንም ተዘክሯል ያ ሸባብ وبالوالدين احسانا وآتي ذا القربى حقه والمسكين وابن السبيل ይሄ ኢህሳን ነው مكروه አይደለም ስለዚህ سيئه የተባለው ለምንድን ነው መጥፎ الا تعبدوا الا اياه መጥፎ ነው ማሻረክ طيب ሌላ ولا تقتلوا اولادكم ولا تقتلوا النفس التي حرم الله الا بالحق ولا تقربوا الزنا ولا تقف ما ليس لك به علم ولا تمشي في الارض مرحا እነዚህ ምንድናቸው መጥፎ ሰይናቸው መጥፎ አሁን ከተዘከረው አጠቃላይ መጥፎ ጌታህ ዘንድ حرامና مكروه ነው بلغه القران እንግዲህ مكروه وكذلك بلغه السنه من ለማለት ነው ብለናል حرام ለማለት ነው የተዘከሩ ነገሮች በአጠቃላይ ከኢህሳን ውጭ ያሉት እንግዲህ حرامዎች ስለሆኑ ጌታህ ዘንድ የተጠላ ነው እኛውንም ቂራአችን ሰይኡ ነው በኢዳፋ ويرجحها ابن جرير الطبري አንዳንዱ ቁራዎች እንግዲህ ቂራአው ሰብዒያ መሆኑን ታረጋግጣላችሁ كل ذلك كان سيئة ብለው የሚቀራሉ
ምን ብለው የሚቀራሉ ያለናል ሰይአተን በዛ አባባል ደግሞ እንግዲህ ኩሉ ذلك ሊከፍሉት ነው የቅድሙ ቂራአ ወቀዳ ረቡከ ካለው ጀምሮ ያልን ሰይአተን ብለው ከቀሩ ደግሞ ወላ ተቅቱሉ አውላደኩም ካለው ወደዚህ ያለው ሊያረጉ ነው ናም አይደለም የሆነው ወቢልዋሊደይን ኢህሳና ወአቲ ዘል ቁርባ ሐቀሁም ሊሆን ሊቀርን ሰይአ አይደለማ ይሄ እንግዲህ ማዕጡፍን ከማዕጡፍ عليه መገንጠል ወደዛ ስለሚያደርስ አልቂራአ الصحيحه የትኛው ናት ይላሉ ያኛው ሰውዬ ሰይኡ በኢዳፋው መቅራቱ ነው ይላሉ ሌላም ጭማሪ መዚድ ዒልም ይኖራቸዋል ተፍሲራቸውን ታያላችሁ ስለዚህ አሁን የተባለው በአጠቃላይ እንግዲህ መጥፎ ጌታ ዘንድ የተጠላ ነው ذلك አሁን ያህ ነው የሚሉት ያ አሁን ወቀዳ ረቡከ ካለው እስካሁን ያለው مما اوحى اليك ربك الله ጌታ ተንከባካቢ ፈጣሪ ወዳንተ ወህይ ካወረዳቸው ነገሮች ነው من الحكمه كحكمه حكمه እንግዲህ ብዙ ፈስረናል ጥበብ ይያሉ ይፈስሩታል والشيخ ابن جرير في هذا الموضع يقتصر في تفسير الحكمه بالقران كقران ወዳንተ አላህ ካወረዳቸው ነው ولا تجعل الترك እንግዲህ ወቀዳ ረቡከ ስናቆም ያለችውን አያ እናስታውሳለን ያጀበል ምንድነው የሚለው ዛሬ እቺን የመሰለ አያት ከና لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا ብሎ አይደል ወቀዳ ረቡከ የሚለው እዛ በዛ ነበር የጀመረው ለአህመየት هذا الموضوع አሁንም በሱ ወሳያውን በሱ ሊጨርሰው ولا تجعل الترك مع الله قال الترك إلها آخر ليلا تبلاك التادرك التشاركنا باعتقاد بعمل فتلقى تورور تطالع لهن في جهنم ملوما يتزقل كستوال توكسكنا مدحورا كالله رحمة يتبرر كترى كستوال جهنم تورور لهن الله قال لا إله لا معبود እንዳታረግ በማለት الله سبحانه وتعالى كما بدأ الوصية بهذا الموضوع يختم الوصية بها ስለዚህ الله ጋር ማንንም ማሻረክ በጥብቅ የተከለከለና አፋስፋኩም ለመሆኑ እናንተን ለይቷችኋል ወይ ይላል الله سبحانه وتعالى ربكم ጌታችሁ بالبنين በወንድ ልጆች واتخذ ይዟል ወይ من الملائكة تملائكة إناثا سيتوچن يزوالو እንግዲህ እነሱ الملائكة بنات الله ይላል እነሱ ሴት ይወለድላቸው ቅር ይያላቸው ከነ ህይወት እየቀበሯቸው እየጠሏቸው ወንድ ለነሱ አርገው ሴትን ለማን ያረጋሉ ለአላህ Subhanahu Wa Ta'ala ብዙ አያቶች ላይ እንዲያሳለፍ ነው ወደፊት የሚመጣ እና ለመሆኑ አስፋኩም ማለት خصكم እናንተን በወንዶች ለይቷችኋል ወይ ጌታችሁ ለሱ መላእክቶችን ሴት ልጆች አድርጎ ይዟል ወይ አልያዘም ነው الاستفهام للانكار من مجرد النفي እኮ استفهام انكاري ምንድነው ተብሏል ابلغ ነው معنى ምንድን ስለሚኖረው تحدي ይኖረው طيب انكم እናንተ ለተقولون ትላላችሁ قولا عظيما في الشناعة والبشاعة والقبح الصيافي اسقيامي አስጠሊ በመሆን በጣም የከበደን አባባል በውሸት በጣም ከባድ ስለሆነ ይሄንን ከባድ የሆነ አባባል ትላላችሁ በማለት الله سبحانه وتعالى ينكر عليهم ويذمهم ولقد صرفنا برغت ደጋግመናል ብለው ነው የሚፈስሩልን ከረርና ብለው ይፈስራሉ እንግዲህ ያስሄዳል في هذا القرآن القرآن ውስጥ ደጋግመናል አብራርተናል ليذكروا ሊገነዘቡ ሊገሰጡ ዘንዳ ليتذكروا ነው ወደ ዳል ተገልብጣ ተዳግም وما يزيدهم القرآن ኩፋሮችን አይጠቅማቸውም إلا نفورا አይጨምራቸውም መሸሽን እንጂ መስደር ነው نفور የነፈረ መስደር ስለዚህ ቀልባቸውን ስለዘጉ እኛ ብንደጋግምም
ሁጃጆችን አያት አንቀጾችን ብናብራራ ለነሱ ምንድን እንጂ አይጨምራቸው ሽሽትን እንጂ አይጨምራቸው قل بلاچو يا رسولنا لو كان بيون نورو معه الله قال آلهة ليلا ميغزواچو አማላክቶች ቢኖሩ ኖሮ كما يقولون الناس እንደሚሉት ዙራን ወቡህታና እነሱ እንደሚሞግቱት اذن ያን ጊዜ ሲኖሩን ለብተገው ይፈልጉ ነበር ኢላ ዲል አርሺ ወደ አርሽ ባለቤት ወደ አላህ ሰቢላን መንገድ ይፈልጉ ነበር እነሱ እንደሚሉት ምንገዛቸው አማላክቶች ከአላህ ሌላ አሉ ቢሉ ኖሮ እነዛ አሉ የሚባሉ አማላክቶች ምን ያረጋሉ ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala ወደኔ መቃረቢያ መንገድ ይፈልጋሉ ወደሱ መቃረቢያ መንገድ ከፈለጉ ወደ አላህ ከተቃረቡ መምልኮች ነው ማሊኮች ነው የሚሆኑት ያገባ ባሮች ነው የሚሆኑት ስለዚህ ኡሉሂያ ለኔ ብቻ ነው ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ خير ما فسر كتاب الله بكتاب الله ነው ብለናል ይሄን አሁን ያልነው ተፍሲር አንደኛ احتمال ነው ዙሁ ሱብሃንአላህ ይመጣልና በዚህ ተፍሲር እቺን አያ ምንም ያረግ اولئك الذين يدعون يبتغون الى ربهم الوسيله ايهم اقرب قريبا يمطال ويرجون رحمته ويخافون عذابه ان عذاب ربك كان محذورا ليلة احتمال يمطالو الشيخ السعدي السم ليلة آية في هذه السورة سايون في المؤمنون دقمو متفسروا آية ينورا لأنه احتمال لكن إمام المفسرين وشيخهم تصر هذا التفسير فقط هم بكبالو بتشع فسرون آية ونميالفت يعني صوابنو يالنو يعني في سورة في أواخر المؤمنون ولا على بعضهم على بعض من زاليس لم يمتع بزانيهم احتمال لفسر صوابنا سبحانه تراچا يتغباو جيتانو وتعالى كف عليه لاقا جيتانو عما يقولون كفاروش كملوت وشتاچون علوان ملاقن يلاقنو كبيرا تلك يهونن ملاق جلال انغدي وتعالى تعاليا نبر مصدرو تعاليا سيامتا مننا متا علوان ብዙ ካለ እና እንግዲህ ብዙ አያቶች ይሄንን የሚመስሉ ስላሉ استعمال شائع ነው ብለው ነው ابن جريرም የሚያልፉት طيب تعاليا سائل من على علوان علوان እኮ የዓላ መስደር ነው የተዓላ ሳይሆን የዓላ ለተዓላ ምን ይሆናል ልንል ነው اسم المصدر ሊሆን ስለዚህ ፊልን ተሌላ መስደርን ተሌላ ማምጣት ቁርአን ላይ ምንድነው ያልን ነው ብዙ ቦታ ስላለ ችግር ያለበት تسبح له لسو ያጠራሉ السماوات السبع ሰባት ሰማያቶች አላህን ያጠሩታል ይሰብሑታል حقيقة والارض መሬትም ታጠራዋለች ومن فيهن እናንተ ብታሻርኩም ነው እናንተ እንግዲህ ተፈጥሮ ራሱ ወጣችኋል እኮ ነው ያሻረካችሁ ሐምድን ለሌላ ተሰጣላችሁ እንጂ ያዩአል ሙሽሪኩን የአላህ ፍጡራቶች በአጠቃላይ አላህን Subhanahu Wa Ta'ala ይሰብሑታል ያጠሩታል ሰማይም ምድርም ያለ በአጠቃላይ ወይ ምን ሸይን ማንም ነገር የለም ናፊያናቲ ኢላ ይሰብሑ ቢሐምዲሂ ጌታውን የሚያጠራ ቢሆን እንጂ በምስጋና ያቀላቀለ ሲሆን ولكن لا تفقهون تسبيحهم ነገር ግን የኸላኢቆችን ተስቢህ እናንተ አታውቁም በተለይ ከናንተ ቋንቋ ወጣ ያለ ቋንቋ ያለውን አካል ተስቢሁን ምን አታረጉም ማለት ነው አትረዱም አታውቁትም እንጂ ይሄ እንግዲህ የሚመራው ያሸባ ولكن لا تفقهون تسبيحهم تسبيحه حقيقي መሆኑን ዙዎች እኮ ኪናያ عن كذا وكذا ይላሉ ለአላህ Subhanahu Wa Ta'ala አያት ከውንያ መሆኗ በመታየት ምን እንደምታረገው ተደርጎ ነው ሊሉ ነው እንደምስላ ዛሂሩ ማንዕ የለውም ያላ ለመሆኑ አያ ከውንያ ለመሆኗማ እኮ እናቃለን ያሸባ ታወቃል መخلوقات የአላህ አያት ከውንያ ለመሆኑ የታወቀ ነው እሱ ያለን ያለው ይሰብሁኛል ሐቂቀተን ግን ተስቢሃቸውን እናንተ ምን አታረጉትም አትረዱ ይሰብሃሉ
ተከስቷል እኮ ያ ሸባብ ጣዓም ወከዛ ምንድነው አርጓል ያ ሸባብ ሰብህ እና ይሰብሃል አንዳንድ ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala لنبيه صلى الله عليه وسلم ولبعض اصحابه ሲከሽፍላቸው ተስቢሁን በሐቂቃ ምን ያደርጉታል ይያልን ሰምተውታ حنين الجزع من አርገዋል ብለናል ያ ሸባብ كل من في المسجد من አረገ ሰማ አንዳንድ ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala ሲገልጥልህ እንግዲህ ተሰማ ግን ሁሉም ነገር ይሰብሃል ተስቢሐቸውን አታውቁም እኛ ማመን ያለብን ቁርአን በሚለው ነው አላህ ባለው ማመን አለብን ያን ካላረግን ችግር ውስጥ ነው ምንገባ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሉት ከሳቸው ከሰበተ እንዳሉት ማስበት طيب ስለዚህ ተስቢሁን እናንተ የነሱን ተስቢህ አታውቁም አትረዱም እንጂ አላህን የማይሰብህ ከፍጡራን የለም ሁሉም ነገር እኔን ይሰብሃል ይላል إنه الله كان نو حليما شاينا غفورا ستاري مارينو ይሄን ሁሉ ይያሉት እኮ يدعوهم الى التوبه والانابه ያንን አባባላቸውን ተተው ካመኑ ምን አረጋቸዋለሁ ይያለን በዕቁባኔ አልቸኩልም ካላህ እኮ አይመለጥም የት ይደረሳል ያ ሸባብ ዱንያውም አኺራውም የሱ ነው ሰማውም መሬቱም የሱ ነው ቻይ ነው ይችላል በመትሉት ቶሎ አላጠፋችሁም كتوبتاچو كتستكاكلاچوهم الله سبحانه وتعالى ذو مغفرة واسعة فإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى بزاو لا إصرار لا درج دغمو أن عذابه هو العذاب الأليم الله سبحانه وتعالى لا يعذب عذابه أحد يا الله أنا قطات ميقطا مانم يلم ስለዚህ الله سبحانه وتعالى قرآن لا يندتواوقن أوقن الله المفرات ينوربنا ونعود إلى تفسير الشيخ رحمه الله يقرأ ينورالتنا نسنجرسن دقمو وداهونوچو آياتوچ معنا نقبال قوله تعالى ولا تقتلوا أولادكم خشية إملاق إلى آخر الآية وهذا من رحمته بعباده بباروچو بتام روحنا أزاين كمهونو كما زنونو قالوا حيث كان أرحم بهم من والديهم بعباده كولاجوچاچو እንኳን የበለጠ አዛኝ ሆነ فنهى الوالدين أن يقتلوا أولادهم ከነሱ የበለጠ ስለሚያዝ عباده ወላጆችን ልጆቻቸውን ከመግደል እየከለከለ ልጆቻቸውን መግደልን حرام አደረገ خوفا من الفقر والإملاق የሚገሉት እንግዲህ ለዋያን ለዋቂዕ ነው ብለናል ሙህተረዝ የለው وتكفل برزق الجميع الله سبحانه وتعالى ايضا من رحمته بعباده የሁላችሁ ምርዚቅ በእኔ ላይ ነው ብሎ ዋስትና ሰጣቸው ወላጆችን እስከ ልጆቻቸው እስከ ልጆቻቸው واخبر ان قتلهم كان خطأ كبيرا اي من اعظم كبائر الذنوب ተትላላቅ ወንጀሎች ደግሞ ከከባኤርም እኮ ምን አለ አክበር የሚባል እኮ አለ አዕظም ከነዛ እንደሆነ ተናገረ የሆነበት ምክንያት لزوال الرحمة من القلب እንግዲህ ካብራክ የወጣው ከነ ህይወቱ ስትቀብረው ስትገለው ረህማን ሩህ ነው ተወግዶ ነው ረህም አጂብ እኮ ነው طيب والعقوق العظيم ዝምድናን መቁረጥም የከበደ የሆነ ስላለበት والتجرؤ على قتل الأطفال تجري إلى لينيا كون بفيتم انغدي تنبيه አድርጋለሁ حمزة يا شباب صحيحة من الأحرف من دنو الصحيحة ናት ተጀረአ ተጀሩአን ነው አንዳንዶቹ አንዳንድ ጊዜ ኢቅላብ ምናምን ተስሂል ስለምትደረግ እንደዛ አድርገው አለለው እኮ ነው ወተጀሪ ይላል የኛ የተጀረአ መስደር ነው ተጀሩእ ይላል የለም ሱኖ ትክክል እሱ ነው على قتل الأطفال الذين لم يجري منهم ذنب ولا معصية يا شباب بمن وانجل يقدلالو أطفالك ولزام دفرت دفار سلاهن دفرت سلالبت لزاه اللي تذكروا علالوك من أعظم الكبائر مهنون من شدة رأفته ورحمته بعباده أننا الله سبحانه وتعالى نقرن وقوله ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا والنهي عن قربانه أبلغ من النهي عن مجرد فعله لا تزنوا كمالك كمن مكل كلام
ከመቅረብ መከልከል አትስሩ ብሎ ከመከልከል አብለግነዋል ይሄን ማለት እኮ ምን ማለት ነው ሸባ አቲ ማለት ነው ምራአ አጅነቢያ ولا تقربوا ማለት ምን ማለት ነው አላህ ሸር ካሁን በፊት ብለናል ያ ሸባ كل الحوادث مبداها من النظر الى الشاعر الاسلامي ومعظم النار من مستصغر الشرر والمرء ما دام ذا عين نقلبها في أعين الغيد موقوف على الخطر إلنا للا من إلى الشباب كم نظرة فتكت بقلب صاحبها فتك السهام بلا قوس ولا وتر يسر مقلته المقلة العين يا جماعة ما ضر مهجته والمهجة القلب لا مرحبا بسرور باء بالضرر عادم من النسخين ولا ايه يا شباب እንግዲህ ሌላው ደግሞ نظرة فابتسامة فسلام فكلام فموعد فلقاء انتهت القضية ስለዚህ አላህ የሚለን ምንድነው ወላ ተቅረቡ ዚና ያ ቀልባችን ተው እየሰለመ እኮ ነው በእጅ እንደዚህ ሰላም ይያላት ማያቃት ይሄ ምንድነው ይላል والله ሰላም አይደለም በጣም የጎደፈ ቆሻሻ ነው ጉንጭ እየሳመ የሰው ልጅ የሰው ሚስት ቀልባችን ምን የለብንም ይላል አውዙ ቢላህ ስለዚህ ማለሽ الله سبحانه وتعالى عن قربانه مكلكلو أبلغناه من النهي عن مجرد فعله أتسرت ብቻ ብሎ ከመከልከል አትቅረቡ ማለት አብለግነው لمن أبلغ يهونبت قالوا لأن ذلك أي النهي عن قربانه يشمل النهي عن جميع مقدماته ودواعيه እንግዲህ የዚና ሙቀድማ አሉ ቅድመ ዝግጅቶች ቅድም ያልናቸው እሱን ሁሉ አታርጉ ማለት ነው فإن من حام حول الحمى يوشك أن يقع فيه مقتبس كنا من حديث رسول الله صلى الله عليه وسلم حديث النعمان بن بشير في الأربعين سالفنا خصوصا هذا الأمر الذي في كثير من النفوس أقوى داع إليه ووصف الله الزنا وقبحه بأنه كان فاحشة تلنقدي الزنا مبالو انقدي يا شباب ብዙ ነፍሱ ይዘን በጣም እንትን ስለሆነ ከባድ ነው እሱን ከመቅረብ መከልከሉ እንግዲህ ላቡደ منه هنا ዚናን ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala መጣነው ቀቢህ ነው አለው بأنه كان فاحشة أي إثما يستفحش في الشرع والعقل والفطر جمع فطرتي لتضامنه التجرية أهون يدقمتنا التجرؤان على الحرمة في حق الله إذا حرامنتنا الله حرام أرغوتال بس لاي مدافر አለበት ይሄን ያካትታል አሉ አንደኛ وحق المرأة وحق أهلها أو زوجها تزوجها كهونت እንግዲህ وإفساد الفراش واختلاط الأنساب سنت مفسدة قطروا يا شباب በጣም ብዙ مفاسد وغير ذلك من المفاسد حتى موارثوች ላይ ሁሉ እኮ ምን ያደርጋል ያ شباب ይገባል እንግዲህ የዚና የማይወለድ ልጅ ወደ አባቱ ወይ ወደ እናቱ ከተነሰበ የዚና ምን ሊያረግ ነው ሊወርስ እኮ ነው የማይገባው ምን ሊያረግ كذلك محرم لما يهونው ምን ሊሆን محرم ሊሆን እኮ ችግር ነው በጣም ብዙ ነገሮች ውስጥ መስንከልከል ነው የሚያረጋው የዚና የሚባለው ነገር ስለዚህ ከዚህ የተነሳ ፋሂሸተን ብሎ አላህ የወሰፈውና የቀበለው ለዛ ነው وساء سبيلا أي بئس السبيل سبيل من تجرأ على هذا الذنب العظيم እንግዲህ ተጀረአ ያልነው ተጀረአን ነው እንትኑ እየተባለ وقوله لا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق إلى آخر الآية وهذا شامل النفس التي حرم الله ያለው ነፍስ ማለታቸው ነው ያካትታል አለው لكل نفس حرم الله قتلها من صغير وكبير وذكر وأنثى وحر وعبد ومسلم وكافر له عهد كافر ሆኖ እንግዲህ ذمي ከሆነ ወይ ደግሞ ذو عهد معاهد ከሆነ እዚህ ውስጥ ይገባ إلا بالحق
እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል ያንን ሊፈስሩልን ከነፍስ ቢነፍስ والزاني المحصن والتارك لدينه المفارق للجماعة والباغي في حال بغيه إذا لم يندفع إلا بالقتل فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقص قدي ليروች ሳሉ አይደል ከሶስቱ ቢባል ስትከታተለው ከዚህ ከሶስቱ ምን አይሆንም ይላሉ አስባብ القتل ሌላው ከዛ አይወጣም ለነዚህ ለሶስቱ ምንድነው የሚሆነው ብለዋል ታቢዒ ነው የሚሆን እና ኢላ بالحق ማለት ይሄ ነው ومن قتل مظلوما أي بغير حق فقد جعلنا لولي القتيل وهو أقرب عصباته وورثته إليه سلطانا أي حجة ظاهرة على القصاص من القاتل وجعلنا له أيضا تسلطا قدريا على ذلك وذلك حين تجتمع الشروط الموجبة للقصاص قصاص የሚያሰብቱ መስፈርቶች አሉ እነሱ ተሟልተው ሲሰበሰቡ አሉ كالعمد العدوان والمكافأة እንግዲህ قتل المسلم بالكافر ምን ሊያረጉ ነው ያጀባ قول الجمهور ነው ሊያወጡ ነው ሙስሊምና ካፊር ምን አይደሉም ያጀባ المسلم لا يقتل بالكافر بعمومات الاحاديث ايات ይዘው ይገደላል የሚሉም ቢኖሩ ሌላም ቂያሳቶች አምጥተው የዓሊ ሐዲስ متفق عليه ብለናል ሶሪህ የሆነ وألا يقتل مسلم بكافر ይሄ ማን ዲኑ الله سبحانه وتعالى به ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا ብሏል ይላሉ ሸውካኒም ከዚህ የበለጠ ምን ሰቢል አደረገ ይላሉ ሙስሊም በካፊር የሚገደል ከሆነ ምን አረገ ነው የሚሉት ያንን አያ በጣም ሌሎችም አያቶች አሉና ቂሳስ የሚለውም ራሱ እንግዲህ ቂሳስ ማለት እኮ አንድ ነገር መከታተል ነው አثሩን ስትከታተለው ሙስሊምና ካፊር በብዙ ነገሮች ምን ይሆናሉ ይለያዩ እኩል አይሆኑ عموما ወደዛ ኢሻራ ማድረጋቸው ነው ወልሙካፋአቲ ማለታቸው فلا يسرف الولي في القتل انه كان منصورا والاسراف سيفسر لنا ولا يسرف ያለው فلا يسرف ያለው مجاوزة الحد ድንበር ማለፍ ማለት ነው አሉ ወሰን ኩልኩል ማለፍ اما ان يمثل بالقاتل እንግዲህ ከገደልከው እኮ በቃ ወንድምህን አባትህን ገሎብሃል አላህ Subhanahu Wa Ta'ala ሱልጣን አደረገልህ አምዲ ከሆነ ሸርጡ ከተሟላ ይያዝና ይሰጣሃል ሐዱን የሚያቆመው እንግዲህ ወለየል አምር ነው ይገደልልኝ ሌላ አልፈልግም ካልክ ምን ይደረግልሃል ይገደልልሃል ሌላ ወለየል አምሩ ወክሎ አንተ ግደል ካለ ገለህ ይበቃሃል ዛፍንጫ መቁረጥ ጆሮ መቁረጥ ብልት መቁረጥ ይሄ ምንድን ውስጥ ይገባል እስራፍ ውስጥ ይገባል أو يقتله بغير ما قتل به اهم اسراف نوال أو يقتل غير القاتل አሁን እንደሚደረገው ኮን እንደዚህ የሚያረጋው አለው ብለና ሸበ ولا تزر وازرة وزر اخرى ብዙ ቁርአን ብዙ አያዎች ላይ አሳልፈና لا يجني عليه ولا تجني عليه لا تجني عليه ولا يجني عليه የለም ቃቲል ይፈልጋል ቃቲሉ ራሱ ነው የሚገደለው ያን ድንበር ካለፈ እዛም እዛው ቂሳስ ላይ في سورة البقرة ተወሰነ አሳልፈናል በዛ መሰረት ድንበር ማለፍ የለበት وفي هذه الآية دليل إلى أن الحق في القتل للولي فلا يقتص إلا بإذنه وإن عفا سقط القصاص بدي خطبة حجة الوداع لا يارقوا خطبة قلت نو بلنا إن أبو شريح حديث لولي القتل نو منون يارقوا مرجعان يارقوا تقدى زمد يتقدلبت أكال فهو بخير النظرين قالوا نبيات صلى الله عليه وسلم لقاتل يارقوا نقر يلم لما أنه لولي المقتول قدلوا نكو مالتا يتشلم يا شباب ولي القتل إن قصاص عفو بيالله ديا يستطيع كاله قاتل من مالتا يتشلم بعض أقوال الأئمة እንኳን ቢኖር مرجوح قول دليل ملو مرجع يتسطው ለማን እዚህም فقد جعلنا لوليه سلطان ስለዚህ አፉ ካለ ዲያ ይሰጠኝ ካለ እሱ ነው የሚወስነው ማን ይያልን ነው ያጀባ ወልይ المقتول እንጂ ለቃቲል የለውም ቃቲል
ትገደላለህ ከተባለ ለሸሪዓ ታዛዥ ሆኖ መገደል ነው። አይ ቀትሉን አፉ ብለንልሃል ዲያ ክፈል ከተባለ ወአዳውን ኢለይሂ بإحسان ሙማጠላ ሳያረግ ነፍስህን ህይወትህን አፉ ካለ ቃዳነ መሳይም ቀዲበን ይመጣ ይመስልኛል ሙማጠላ ሳታረግ እፍ ሳትሰላች ያንን የተባለውን የነፍስ ዋጋ بالتي هي احسن مكفل ينوربتا. طيب وان ولي المقتول يعينه الله على القاتل ومن اعان القاتل حتى يتمكن من قتله انه كان منصورا ስለተባለ منصور ነው አላህ ያግዘዋል መዝሉም ነው ዘመዱ የተገደለው በዙልም ነው እሱም ድንበር እንዳያልፍ ከዟሊሞች እንዳይሆን እንግዲህ ነው ካነ መንሱራ ለወልይ القتل يملسት ነው ضمير راجح مسنو ብለናል ሌላ ተፍሲር የሚሰናዘል وقول ولا تقربوا مال اليتيم الى اخر الايه وهذا من لطفه ورحمته باليتيم الله سبحانه وتعالى من لطف الله ورحمته باليتيم الذي فقد والده وهو صغير غير عارف بمصلحه نفسه እንግዲህ አባቱ ሲሞት ትንሽ ነው የራሱን ጥቅም ከማወቅ ሌላ ያለ ስለሞተበት በሱ በየቲም ለማዘኑ ይሄንን ህግ ደነገገ አላህ Subhanahu Wa Ta'ala ولا قائم بها رفع علينا عارف باለው ነው የሚታጠፍ የሚመስለው ላኮ በማዕና غيرናት قائم مرفعው معنى ያበላሻ وهو صغير باለው ሊያጥፈው ከሆነ معناው ምን ይሆናል يا شباب ولا قائم غير قائم المهم رفعوታል بمثله مجرور مثلا أن أمر أولياء اليتيم بحفظه وحفظ ماله وإصلاح ماله وأن لا يقربوه إلا بالتي هي أحسن من التجارة فيه للترار بالة اندراس جنزل وعدم تعريضه للأخطار لا دقاء على ما قرب يسن جنزل والحرص على تنميته اندبازالت اندرابالت بمقواقوات له وذلك ممتد إلى أن يبلغ اليتيم أشده أي بلوغه وعقله ورشده هي እንግዲህ አሽድ የሚለው እነዚህን ሶስቱን ያካትታል አንደኛ سن البلوغ يو 15 ነው ተብሏል ኢንባት ከዛ ይቆጠራል وكذلك في المرأة الحيض وكذلك طيب اذا لا يتبال فإذا بلغ أشده زالت عنه الولاية እኔ የትም ተቆጣጣሪ ነኝ ብለ እሱ ረጁል ሆኖ ያለ አቂል ሆኖ ያለ መስላውን የሚያውቀው ሆኖ ያለ ይሞከራሉ ካሽ በሚሽደቲ لطفه باليتامى وابتلوا اليتامى እኮ ነው ሲደርሱ ሲነል ብሎ ሰጣቸዋል ከገንዘባቸው የሆነ ነገር ተሰጠውና ተሰሩፍ አድርግ ትለዋል ተሰሩፍ ሲያረግ ተሰሩፍ ሰሊም አድርጎ ከመጣ አብዛኛዎቹ እንደዛ ናቸው ብለናል ከዛ በኋላ ዊላያው ምን ሆነ ቀረ አንተ ዋሊያት ሆነን በሱ ገንዘብ ላይ ራሱ ይደብሩ አምረሁ ወይስሊሁ ገንዘቡን ራሱ ዋሊ ሆኖ ራሱ ተድቢር ያረጋል طيب زالت عنه الولايه وصار ولي نفسه ودفع اليه ماله كما قال تعالى فان آنستم منهم رشدا فادفعوا اليهم اموالهم واوفوا بالعهد الذي عاهدتم الله عليه والذي عاهدتم الخلق عليه كلنا يكاتتان ان العهد كان مسؤولا اي مسؤولين عن الوفاء به وعدمه قال قفته نبر اموالتها لا اموالها لا بد ان تسال منها تتيقالاچو فان وفيتم فلكم الثواب الجزيل وان لم تفعلوا ينيا نسخه وفي نسخه وان لم تفوا فعليكم الإثم العظيم እንደዛ ስለሆነ ቃል ኪዳን ከገባችሁ ኻሊቃችሁም ጋር ቢሆን አላህ ባሮች ጋርም ቢሆን አህድን ማሙላት واوفوا الكيل اذا كلتم وزنوا بالقسطاس المستقيم الى اخر الايه وهذا امر بالعدل وايفاء المكاييل والموازين بالقسط من غير بخس ولا نقص بخسنا نقص እንግዲህ ቀራረባል تعالما قادل مالتهم ويؤخذ من عموم المعنى انقديه من المعنى الإجمالي من النزال لن يالونه النهي عن كل غش في ثمن أو مثمن أو معقود عليه قديه الزوست ميزان
ነሱ እኮ የሚለው አያው ሚሰፈርን ነገር ሰፈሬታውን ሙሉ ሚመዘንን ነገር በፍትህ መዝኑ ይሄን ማለት እንግዲህ ማንኛውም ሳኢሩል ሙዓመላ የገዛው ነገር ካለ የዛን የተገዛ የሙስመን ዋጋ ሙዘወር አድርገህ እንዳሰጥ ትክክለኛ ዋጋ ስጥ ሙስመኑም ነገር ይሸጠው ዋጋ የሚያወጣው ነገር ምን እንዳይኖርበት አይብ እንዳይኖርበት ካለም ምን አርግ ተናገር ግልጹን ተናግረህ ነው መሸጥ ያለብህ كذلك عقود ايجارات ሌሎች ሁሉ በአጠቃላይ እዛ ላይ እንግዲህ ቂስጥ እንዲኖር عموم الايه كذا من عموم المعنى النهي عن كل غش في ثمن او مثمن او معقود عليه زين غش نقول كما قال والامر بالنصح والصدق في المعامله لذاكر نبيات الله صلى الله عليه وسلم حديث حكيم بن حزام في الصحيحين البيعان بالخيار ما لم يفترقا فإن من دنا من الحديث بينا وصدقا بورك في بيعهما وإن كتما وكذبا محكت بركة بيعهم لذكرونيا يسبسبني مثلنا يسبسب يا شباب نقر كبركاون عموما المعنى العمومي لهذه الآية يهاون يتبالون هلو غشن باتقالي مكلكلن تضمون عرقال امر بالنصح والصدقنم اكاتو يزوال ذلك خير من عدمه واحسن تاويلا اي احسن عاقبه به يسلم العبد من التبعات تبعات بኋላ እንግዲህ ተጠያቂ ሐላፊነት መዘዞች ከሱ ትድናለ وبه تنزل البركه وقوله ولا تقف ما ليس لك به علم الى اخر الايه اي ولا تتبع ما ليس لك به علم قفا يقفوا لا تتبع لو يفسرون ولا تقف صلاه بل تثبت في كل ما تقوله وتفعله امتلونم بيون مسراون ነገር በተአኩድ በተሰቡት ነው መስራትና ማለት فلا تظن ذلك يذهب لا لك ولا عليك ايه ምትለው ምትናገረው ምትሰራው ነገር እንዲሁ ዝም ብሎ ላንተም ሳይሆን ባንተ ላይም ሳይሆን ዝም ብሎ እንዲሁ የሚሄድ የሚቀር እንዳይመስልህ አመላን كلاماችን እኮ ከስራችን ነው ተብሏል ያሸባ ሙዓዝን ምንድነው ያሉት وهل يكب الناس في النار على وجوههم او قال على مناخرهم الا حصائد السنتهم نوكو عمر بن عبد العزيز رحمه الله من ይላል كلامه كفعل መሆኑን ያወቀ ሰው ብዙ አይናገርም ይላል እኛ ከችግራችን ከላማችን ምን አይመስለን ከፊዕላችን አይመስለን ከፊዕልን ነውኮ አንዲት ከሊማ ይናገራል አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا يلقي لها بالا وهي من رضوان الله تهوننا الله سبحانه وتعالى على عليين كلمه واحده لا وكذلك بالعكس ስለዚህ ምንናገረው ምን ሰማው ምን ሰራው ወይ በእኛ ላይ ነው ወይ ለኛ ነው እንዲሁ ዝም ብሎማ አይሆንም እና ይሄን እንዳትገምት ነው إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا فحقيق بالعبد لباري يقبوا له الذي يعرف أنه مسؤول عما قاله وفعله وعما استعمل به جوارحه التي خلقها الله لعبادته يحقق انقدي فاعله أن يعد للسؤال جوابا ጥያቄ አለ ለዛ ለሱአል መልስን ማዘጋጀት ይገባሃል وذلك لا يكون الا باستعمالها بعبوديه الله እነዚህን አሁን የተባሉ አካሎችን አላህን ለመታዘዝ አላህን ለመገዛት በመጠቀም እንጂ በሌላ ሊሆን አይችልም واخلاص الدين له وكفها عما يكرهه الله تعالى ለዛኩም ምላስህን መጥፋት ተናገርበት እንደዚህ እኮ ይሉ ነበር ድሮ ያሸባብ የዳቱና ወከዛ ሲዘፋፍኑ ይላሉ ረታይ ምላስ خير ተናገሪ لسان بلغه العرب يا شباب مذكر ነው እኛ ግን ያንሳታ ተፊት ተጃለሽ ተኋላ ማትቀሪ ይላል ምላስ ይጠየቃል እና ምን እናገረው ነገር መዝነን ተዛኮናቸው ሰለፍ ከመናገር ካፍ ከመውጣቱ በፊት ይልየ ነው አው አለየ ነው ወይስ ላሊ ወላ አለክ ሙባህም ከሆነ ምን አርገው طيب ቢያንስ እንኳን አሉ ሙባህ እንኳን ቢሆን ወይዝርም ባያመጣብህ አጅርም ባያሰጥህ ተሐሰባን ሂሳብን ምን ያደርግብሃል ያዘገይብሃል ትጠየቃል ስለዚህ
فحقيق بالعبد الذي يعرفه እንግዲህ ከነዚህ ሁሉ ከተናገርኩት ከሰራሁት ካካለዎቼ እንደሚጠየቅ የሚያውቅ ባሪያ ይሄንን ማድረግ ይገባዋል አሉ። ጀዋብን እዛ ሳይሆን ሱአሉ ሲመጣ ሳይሆን እዚህ ነው ጀዋብ የሚዘጋጀው። እዚህ ደግሞ ጀዋቡ የሚዘጋጀው ምን በማድረግ ነው ያሉ ነው። እነዚህ የተባሉ አካሎችን ቢዑቡድየቲላህ ወኢኽላስ الدين له ማዋል الله كميطلاو بمقطب بمكلكل وقوله ولا تمشي في الارض مرحا الى اخر الايات يقول تعالى ولا تمشي في الارض مرحا اي كبرا وتيها وبطرا متكبرا على الحق ومتعاظما على الخلق ان ارجعت تقال انك في فعلك ذلك لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا في تكبرك بل تكون حقيرا عند الله والرادانو متونو قيمابيس ومحتقرا عند الخلق مبغوضا ممقوتا تقرارابي ነው መቅትም ያው መጣላት ነው اشد انواع البغض ነው ይላሉ መቅት قد اكتسبت شر الاخلاق طيب واكتسيت بارذلها من غير ادراك لبعد ما ترو ሳታገኝም ካልኩ ተቅሲዱ ማለት የምትቀሱደው ትንሿን እንኳን ሳታገኝ شر الاخلاق كسنة مقباروش كسباوش بتام مطفون كسبه بتام ورادا كسوة لبسه تورده عند الله وعند الخلق الله في التقوم على إننا التار كل ذلك المذكور الذي نهى الله عنه فيما تقدم من قوله لا تجعل مع الله إلها آخر والنهي عن حقوق الوالدين وما عطف على ذلك كان سيئه عند ربك مكروها أي كل ذلك يسوء العاملين ويضرهم والله تعالى يكرهه ويأباه ذلك الذي بيناه ووضحناه من هذه الأحكام الجليلة مما أوحى إليك ربك من الحكمة فإن الحكمة الأمر بمحاسن الأعمال ومكارم الأخلاق والنهي عن أراذيل الأخلاق وأسوأ الأعمال ينو حكمة مالتها وهذه الأعمال المذكورة في هذه الآيات من الحكمة العالية من الحكمة التي أوحاها رب العالمين لسيد المرسلين في أشرف الكتب ليأمر بها أفضل الأمم فهي من الحكمة التي من أوتيها فقد أوتي خيرا كثيرا ثم ختمها بالنهي عن عبادة غير الله كما افتتحها بذلك فقال ولا تجعل مع الله إلها آخر فتلقى في جهنم أي خالدا مخلدا فايتون انجدي وجنتواتنا فإنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار الآية سبقت في المائدانات في قصة عيسى عليه السلام إنه من يشرك بالله فقد حرم عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار ملوما مدحورا أي قد لاحقت كاللائمة واللعنة والذم من الله وملائكته والناس أجمعين كالنسول لنقده وكأسوا زقلوا وكذلك لعنوا ذموا يدرس به هنا جهنم خالدا مخلدا فيها تتعالى لهن كالله ليلة إله برهتيات وقوله فأصفاكم ربكم بالبنين إلى آخر الآية وهذا إنكار شديد على من زعم أن الله اتخذ من خلقه بنات فقال أفأصفاكم ربكم بالبنين أي اختار لكم الصفوة والقسم الكاملة مرطوچننا مولود دلل لنا أنت مرطولاتشو والوي استفهام من دنو بلنا واتخذ لنفسه من الملائكة إناثا حيث زعموا أن الملائكة بنات الله إنكم لتقولون قولا عظيما فيه أعظم الجرأة على الله حيث نسبتم لهم الولد المتضمن لحاجته لجعل له مالتكو الله من يرجل مالتنا يا شباب تنقص الكون واستغناء بعد المخلوقات عنه يهنن تضمن يا رجال لجعل له مالت يهنن تضمن يا رجال بعض المخلوقات كالله من يلالو مالت نيزان يبقى قالوا مالت نيزان وحكموا له بأردى القسمين وهن الإناث وهو الذي خلقكم واصطفاكم بالذكور فتعالى الله عما يقول الظالمون علوا كبيرا وقوله ولقد صرفنا في هذا القرآن ليذكروا إلى آخر الآيات يخبر تعالى أنه صرف لعباده في هذا القرآن صرفا سفسروا أي نوع الأحكام ووضحها وأكثر من الأدلة والبراهين
ደጋገምን ለሚለውም እንግዲህ ይሆናል ይያልን على ما دعا إليه قرآن ودسوه تتقروا لي أدلاوችን አብዝቶ አብራርቷል ووعظ وذكر لأجل أن يتذكروا ما ينفعهم فيسلكوه وما يضرهم فيدعوه ولكن أبى أكثر الناس إلا نفورا عن آيات الله مشاشين مراكب لبغضهم للحق ومحبتهم ما كانوا عليه من الباطل حقا لما طلعتاچو ያሉበትን باطل ለመውደዳቸው حتى تعصبوا لباطلهم ولم يعيروا آيات الله لهم سمعا ولا ألقوا لها بالا لا الله أنقصوش لتدقاقموت لا برارت حقا من ما ينفجروا على سطهم على واسهم وكذلك قلبوچاچونم على سطواتهم ومن أعظم ما صرف فيه الآيات والأدلة التوحيد الذي هو أصل الأصول فأمر به ونهى عن ضده وأقام عليه من الحجج العقلية والنقلية شيئا كثيرا بحيث إن من أصغى إلى بعض تلك الحجج والأدلة لا تدع في قلبه شكا ولا ريبا ومن الأدلة على ذلك هذا الدليل العقلي الذي ذكره هنا فقال قل للمشركين الذين يجعلون مع الله إلها آخر لو كان معه آلهة كما يقولون أي على موجب زعمهم وافترائهم إذا لابتغوا إلى ذي العرش سبيلا أي لاتخذوا سبيلا إلى الله بعبادته والإنابة إليه والتقرب وابتغاء الوسيلة يعني أرجو نبرنا النظام التزواج عليها فكيف يجعل العبد الفقير أو فكيف يجعل العبد الفقير الذي يرى شدة افتقاره لعبودية ربه إلها مع الله كيف يتخذ هل هذا إلا من أعظم الظلم وأسفه السفه فعلى هذا المعنى هم بفسرناه تكون هذه الآية كقوله تعالى أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب إما تعالى قريبا بلنا قديه الزهو قربوا بالله مفسروا بس اختصار ما نرجوه بلنا اقتصر على هذا ابن جرير رحمه الله طيب وكقوله تعالى ويوم يحشرهم وما يعبدون من دون الله فيقول أأنتم أضللتم عبادي هؤلاء أم هم ضلوا السبيل قالوا سبحانك ما كان ينبغي لنا أن نتخذ من دونك من أولياء معبوداتك እንግዲህ ወልያችን አንተ ነህ ብለው ተበሩዕ ያረጋሉ አንተን እንደምንገዛነ ስለዚህ እንደነዛ እንደ ሁለቱ አያዎች ማዕና ይሆናል ያሁኑ አያ ማዕና ብለው التفسير الثاني إن شاء الله في درسنا القادم إن نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد